چورسترا نصیب مباتیں کپن منا، آسا گرانچ داں اگاں چنڈے نگن منا، انکار پاداں پروش کے میں ہم سفر مبی، ہاؤ عشق راہا آس پتائی مکن منا، پہاک مرتگین گشاں ہاک پر نبی، باریں کدیپ مرگ بزیری وطن منا، مارائی درس داتا کتابانی للکاں، بستار گونڈیا گاں زرتا مزن منا، اشکیل کنت وحد ہمیں یکیں فلسفہ، ہر وحد انتظار سگارا بجن منا، انجم پہ بزگی منا ارواح حال دات، تی عشق انچشیں کہ یلا داں بدن منا۔ اروائے ہونا واہ گے علت نششتگاں، دودانی ہورا داغیں محبت نششتگاں، باندات بادشاہاں ستر مرچی بے دراں، ماتئی وڑا غلامی منت نششتگاں، عشقا معیار نیست کہ چو قبرہ ملال کاں، دنیا یا بے وفائی میت نششتگاں، وانندہاں چو جنگلا بازار ادرت کگاں، بنیادمی پہ مکتباں دلوت نششتگاں، انجم مجند میتگو دمکاں درآمدیں، ماداں کے گل زمین ملامت نششتگاں۔